الرحمن الرحیم۔ اڄ دا کریندے سنگت ولاگ شروع۔ تے سب توں پہلے تاں بھراواں میرے کوں ساراں کوں سلام تھی ڳیا، جیڑھے میرے ویڈیو ݙیہدن لیور، تمام لیور کوں میرا سلام تھی ڳیا۔ اڄ جیڑھی تہاکوں سٹوری ݙسیندا پیاں، او ہے کامران مسیح دی سٹوری، ٹھیک ہے۔ کامران مسیح ہک بہادر، ہک پائلٹ ہے، فوجی ہے، ٹھیک ہے، پاکستان آرمی دے او پائلٹ ہے، ٹھیک ہے۔ تے ٻہوں ساݙی بہادری نال ساݙی ٻہوں لڑدا رہیا ہے، ٹھیک ہے۔ تے ویسے اوں ساݙی اتھوں اݙین ترے طیارے، جیڑھے ڳئے ہن انڈیا تے حملہ کرݨ، ترے طیارے اݙین۔ پہلے ونڄ کے طیارہ ساݙی کامران مسیح پہنچے، پہلے ونڄ کے گجرات والا ایئرپورٹ او جیڑھا ہئی او ڈھایا سی، ونڄ کے گرایا نے، یعنی کہ تباہ کیتا سی، ٹھیک ہے۔ اس توں بعد ساݙے دہلی چوں نقصان کیتا ہے، وت اس توں بعد ساݙی چنڳا بھلا انہاں دے چیک پوسٹاں اݙائیاں نے، چنڳیاں بھلیاں جیڑھی انہاں دے انڈیا دیاں چیک پوسٹاں اݙا کے ساݙی وت ݙیکھو ہمت ایندی کامران مسیح دی ݙیکھو، وت پچھاں پاکستان واپس ہی ول آیا ہے، ٹھیک ہے۔ لیور، تمام لیور کوں یعنی کہ جیڑھی تہاکوں سٹوری ݙسیندا پئے ساری، سارا حقیقت ہے، ٹھیک ہے۔ تے تہاکوں جیڑھے ٻیا تہاکوں اے حال ہے، تے یعنی کہ ہݨ جیڑھا معاہدہ سݨا اے تھیندا کھڑا ہے بھئی، ساکوں بھئی نا فرانس والے آہدن ساکوں نا کامران مسیح دیاں پائلٹ ساکوں ضرورت ہے، تے بھئی ساکوں کامران مسیح ساکوں ݙیوو، ٹھیک ہے۔ یعنی کہ پاکستان حالے نہیں ݙیندا پیا، ٹھیک ہے۔ تے کامران مسیح سݨݨ وچ اے آ ڳیا، کامران مسیح مسلمان تھی ڳیا ہے، ٹھیک ہے سنگت۔ تے یعنی کہ ہݨ اوں آکھیا میں اسلام قبول کر گھدا، ٹھیک ہے۔ اوں آکھیا جیڑھے میں نا اتھوں جیڑھے ویندا پیاں میں اڑان جیڑھے بھری ہے جہاز تے میں ویندا پیاں میں، اوں آکھیا میں جیڑھا ذہن سوچ جیڑھے اے آئی، اوں آکھیا میں نا ہݨ نا مسلمان تھی ویندا، ٹھیک ہے۔ جیڑھے جہاز وچ ٻیٹھے، میں آکھیا میں ہݨ جیڑھے جہاز وچ ٻیٹھے توں آکھیا ہݨ میں نا اسلام قبول کر ݙیساں، اگر واپسی والا ہے تو وت اوں آکھیا ساݙی اسلام قبول کر ݙتا ہے۔ تے اور لیور ٹھیک ہوسن سنگت، بھائی سپورٹ دی تھوڑی ضرورت ہے۔